السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑیں۔ سجن چہ ساری ءَ و اگہ شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ ایشی فائدہ ہمیش ایں کہ شمارا منی ہر چاہے گولا نوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن رسی اور شما آئی ءَ را فوراً چارت کت کنے۔ منی ویڈیو انشاءاللہ شمارا ہر روچ رسنتیں۔ نوں کائیں دوچانی نیمگا، اے دوچے نامیں سرمچار ءِ پاگ۔ اے دوچے ناما نزانگوں۔ دیمتر ما یک دوچے شیئر کنی شمے گما۔ اور دوچ منا سک باز دوست بوتا۔ ویڈیو اینڈ تک لازمی بچارے، چیے کہ انچو بیتیں کہ دوچ دیم پشت بنتیں، نوکیں دوچ دیما رونتیں اور کوانیں دوچ پیشترا کاینتیں۔ ویڈیو ایڈٹ کنگے ٹیما فوٹو دیم پشت بنتیں۔ اے دوچے نامیں حاجیانی دیوان۔ ویڈیو مزید دیما بڑھانگا چہ ساریا من لوٹیں کہ اگر شما منی ویڈیوزانا لائک نہ کتگے تو پلیز پلیز منی ویڈیوزانا لائک بکنے، چیا کہ اے شمے طرفا چہ یک دوستی منی واسطہ۔ امیدیں شما ویڈیو لائک کتا بیتے۔ نوں اے دوچے ناما و من نزانگوں، لیکن اگر منی چہ یکے بگوشی کہ من ناما ایر بکنی، گڑا من ایشی ناما ایر کنی جٹ پٹ۔ چیا کہ اے دوچ انچینی، اگہ چکن مشین سرا جنگ بہ بنتیں، اشکے چم و سرمگ کمو بہارواں، یکیں دمانا اے دوچ دوچگ بیتیں۔ ہمے وجہ ءَ ایشی نام جٹ پٹ بایدیں کہ ببوتیں، بلے من نامہ ءَ نزانی۔ اگہ شمے چہ یکے نامہ زانتے تو کامنٹ سیکشن ءِ توکا من نامہ ءَ بگوشے۔ اے دوچے نامیں بیائے بچارے مے آبسرا۔ ایشی علاوہ اے دوچے، اے دوچ سک خوبصورتیں، ایشی پر سک خوبصورت لگگیاں۔ چوشیں نمونے دوچ گیشتر ہلکا رنگی گدے سرا وش لگی کہ گدے رنگ ہلکا بہ بیتیں۔ اے دوچے ہم ناما نزانگوں۔ ایشی علاوہ مرچاں پدا سولے فیشن اتکا، اے بلائیں گلش بنائینتا۔ ٹکا اگر شما شری بچارے، اے وپتگی بانورے ٹکا۔ مرچاں باندا باز کمو کمو فرق سرا نوکیں دوچ در اتکگاں۔ ہمے وجہ ایں کہ مردم دوچانی نامے توکا سک باز کنفیوز بی، مردم سرپد نبی کہ ہمے دوچیں کہ اگر اے نئیں۔ منی دل ءَ اے لاڈوکیں زامات ءِ ٹکیں۔ تربت و بلیدہ ءِ دوچ دور ءَ چہ ظاہر بنتیں۔ اے دوچ ءَ اگہ شما بچارے، اے مئے نیمگی دوچے نئیں۔ اور ایشی علاوہ اے دوچ ءَ بھی بچارے، اے مئے نیمگی دوچے نئیں۔ خضدار و کلات کوئٹہ ہمے نیمگی دوچیں۔ ایشانی دوچ دور ءَ چہ گندگ بنتیں۔ ایشانی بندیک ڈال تراں، اے بندیکاں صاف نہ کناں، انچو دوچنت، ہمے وجہ ءَ چہ ایشانی دوچ دور ءَ چہ واضح خبر چلی کہ مئے نیمگی دوچ نیاں۔ خضدار کوئٹہ سائیڈ ءِ دوچ مئے دوچانی نسبت باز ڈال ءَ، مئے دوچ سکا ہورت ءَ۔ اگہ شمارا مرچی منی ویڈیو دوست بوتا، منا کامنٹ سیکشن توکا بگوشے۔ مرچی واسطہ ہمیچو، دعائانی توکا یاد بکنے۔ باندا ملے یک نوکیں ویڈیو گنا۔ اللہ حافظ۔